ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز ۋە بۈگۈنكى ۋەزىيەتنىڭ ئەھۋالىدىن سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز. ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2024-يىل 5-ئاينىڭ 31-كۈنى. ھەپتىگە جۈمە ۋەتەنداش، بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ماۋزۇلارنىڭ ئۆزىنى ئېيتساق، ئاۋۋال بىرىنچى بولۇپ، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئىككىنچى قول رەھبىرىدەك ياكى مۇئاۋىن مىنىستىرىدەك بىر كىشى، يەنى ما چاۋشۇ ۋاشىنگتونغا يېتىپ كەلدى. ۋاشىنگتوندا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسىنىڭ ئىككىنچى قول رەھبىرى، يەنى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كورت كامبېل ئەپەندى قوبۇل قىلىپ كۆرۈشتى. بۇ بىر جىددىي ئىش دەيلى. مەن تېخى تۈنۈگۈنلا سىلەرگە ئېيتقان ئىدىم، ھازىر ئېسىمدە بار دېيىۋالاي جۇمۇ، ئۇنتۇپ قالدىكەنمەن. چىن ۋېنچىڭ ئۈرۈمچىنى زىيارەت قىلدى. 5-ئاينىڭ 22-كۈنىدىن 25 ما؟ 25-كۈنىگىچە ئۈرۈمچىنى زىيارەت قىلدى. قەشقەر، غۇلجا قاتارلىق شەھەرلەرنى زىيارەت قىلدى. چىن ۋېنچىڭ، جۇڭگو سىياسىي بيۇروسى مەركىزىي كومىتېتى سىياسىي قانۇن كومىتېتىنىڭ رەئىسى چىن ۋېنچىڭ. قاراپ باقسام، بۇ ئوتانچى، ئەپكەشچى ھېلىقى شوپۇرلارغىلا ئوخشايدىغان بىر نېمە ئىكەن، ئۇنىڭغا ئۇنچىۋالا ئۇنۋان بېرىشنىڭ ماھىيىتى يوقكەن، سۈرەتتە شۇنداق تۇرىدۇ. ئۇ تۇيۇقسىز ئۈرۈمچىنى زىيارەت قىلدى. 25 دەپ ئايرىۋېتىڭ، ھە. بۈگۈن 30-، 31-كۈنىدە يەنە شۇ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى ما چاۋشۇ نېمىگە ئالدىراپ تېنەپ ۋاشىنگتونغا يېتىپ كەلدى؟ قويۇلغان سوئال بولدىكى ھازىر، بۇ نورمال بېرىش، كېلىش، دىپلوماتىك مۇناسىۋىتىمۇ ۋە ياكى ما چاۋشۇ ۋاشىنگتونغا قانداقتۇر بىر خىزمەتلەر بىلەن، تاپشۇرۇق بىلەن ياكى قانداق بىر دوكلات بېرىش شەكلىدە يېتىپ كەلدىمۇ دەپتى. مەن شۇنىڭدىن كېيىنلا گۇمان قىلدىمغۇ، ۋەتەنداشىم، نېمە دەپ؟ مەسىلەن، سىياسىي قانۇن كومىتېتىنىڭ باشلىقى چىن ۋېنچىڭ قەشقەر غۇلجىلارنى كۆزدىن كەچۈرۈپتۇ، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا. ئۇ شۇ يەردە توپلىغان ماتېرىيال ۋە دوكلاتنى ما چاۋشۇغا بېرىپ، بۇ توغرىدا، مەسىلەن، ئۇيغۇرىستاندىكى ۋەزىيەت ئەھۋالى توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرىغا دوكلات بەرگىلى كەلدىمۇ قانداق دەپ ئويلىدىمغۇ، ۋەتەنداش. بۇنىڭ مىسالى بارغۇ. قايسى مىسال؟ 1997-يىلى 2-ئاينىڭ 5-كۈنى ئۇيغۇرىستاننىڭ ئىلى ئۆلكىسى غۇلجا شەھىرىدە نامايىش بولغاندا، نامايىشنى جۇڭگو كومپارتىيەسى باستۇرۇپ بولغاندىن كېيىن، ئامېرىكا قوشما شتاتلىرى شۇ ۋاقىتتا ھەم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بايانات ئېلان قىلىپ، بۇ نېمە ئىش دەپ ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، ئامېرىكا قوشما شتاتلىرى شۇ ۋاقىتتىكى ئاپتونوم رايوننىڭ، ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسى ئابلەت ئابدۇرېشىتنى ۋاشىنگتونغا چاقىرىپ كەلدى. ۋەتەنداش، ئەمدى ۋاشىنگتونغا چاقىرىپ كەلدى. نېمە دەيمىز بىز؟ دوكلات ۋە تونۇشتۇرما، نېمە ئىش؟ ئامېرىكا شۇنداق دېيىشكە ھوقۇقلۇق دۆلەت. ئۇ ھوقۇقنى بىر يەردىن بەرگەن ئەمەس، خۇدا بەرگەن ھوقۇق. خۇدا بەرگەن نۇسرەت. بەلكى ئامېرىكا بۇ دۆلەت ئۆزىنىڭ ئەخلاقى، دۆلەت ئەخلاقى، ئۆزىنىڭ تىرىشچانلىقى بىلەن تىكلىگەن ئۆزىنىڭ ئوبرازى. مەن شۇ ئابلەت ئابدۇرېشىت ئەينى ۋاقىتتا كېلىپ، ئىلى ۋەقەسى دىن توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرىغا دوكلات بەرگەندەك، بۈگۈن چىن ۋېنچىڭ تۇيۇقسىزلا تۈنۈگۈن لى چاڭ مۇستەملىكە ئۇيغۇرىستاننى، قورغاس ئېغىزى، ئالاتاۋ ئېغىزىنى زىيارەت قىلىپ، بۈگۈن چىن ۋېنچىڭ 5-ئاينىڭ 22-كۈنىدە 25-كۈنىگىچە يەنە زىيارەت كەلسە، ۋەتەنداش، بۇنى ھەر قانداق ئادەم ئويلايدۇ-دە. ئەمدى ئۇنىڭ كەينىدىنلا ما چاۋشۇ 5-ئاينىڭ 30-، 31-كۈنى ۋاشىنگتونغا كېلىپ، ۋاشىنگتوندا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىككىنچى قول دىپلوماتى ياكى ئىككىنچى قول دۆلەت مەھكىمىسىنىڭ مۇئاۋىنى ياكى دۆلەت ئىشلار كاتىپى، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ بىرى كورت كامبېل ما چاۋشۇ بىلەن 2 سائەت سۆھبەتلەشتى. نېمە ئىش؟ ئەنە سوراپ قويساق، بىز كىم ئېيتىپ بېرىدۇ ئۇنى؟ بىر خۇدا بىلىدۇ، بىر ئىككى ھۆكۈمەت بىلىدۇ-دە ئۇنى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى رەئىسى شى جىنپىڭ ھۆكۈمىتىلا بىلىدۇ-دە، ئۇنى ھېچكىم دېيەلمەيمىز-دە، ۋەتەنداش. شۇڭا بۇ توغرىدا سۆزلەيمىز بۈگۈن سىلەرگە. ئاندىن نېمىشقا مۇشۇ ئاي، مۇشۇ كۈنلەردە ئالدىراپ-تېنەپ جۇڭگو كومپارتىيەسى ئەرەب دۆلەت باشلىقلىرىنى بېيجىڭغا توپلىدى؟ بۇ توغرىدىمۇ لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەندىشىم. ئەۋۋەل بىز مۇنداق باشلايلى ئاۋۋالقى لېكسىيەمىزنى. ئەۋۋەل ماتېرىيال تاپشۇرايلى قىسقىچە، ۋەتەنداش. جۇڭگو ئالدىنقى قاتاردىكى شەھەرلەر كوللېكتىپ ھالدا تارمار بولدى. ماۋزۇلۇق خەۋەر ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 5-ئاينىڭ 31-كۈنى. 5-ئاينىڭ 30-كۈنى جۇڭگودا تۆت قاتار ئالدىنقى قاتاردىكى شەھەرلەر، گۇاڭجۇ، شېنجېن قاتارلىق شەھەرلەردە، ئۇنىڭدىن بۇرۇن شاڭخەيدە نېمە ئىش يۈز بەردى، ۋەتەنداش؟ بۇرۇن ئۆي ئىمارەت تىجارىتى كەسپى، ئۆي ئىمارەت شىركىتى قۇرۇلۇشى ئېلىپ سېتىش، ئۆي سېلىش، ئېلىپ سېتىش. بىر كۈنى چەكلەپ، بىر كۈنى قويۇۋېتىپ، بىر كۈنى بىرنى سېتىۋالىسەن، ئەتە بەشنى سېتىۋالىسەن، كۆمسەم پۇشامدۇ، ياپسام پۇشامدۇ، چۇۋۇۋېتىمەن، توقۇۋېتىمەن. جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىتى مۇشۇغۇ. شۇنداق چەكلەپ كەلگەن ئىدى. شاڭخەي بەرداشلىق بېرەلمىدى. ئۆي ئىمارەت تىجارىتى ۋە بېسىلىپ قالغان ئۆي سېتىلىش ۋە ئېلىش كېرەك بولغان ئۆيلەر توختاپلا قالدى، بازار توختاپلا قالدى. شاڭخەي بەرداشلىق بېرەلمىدى. مانا بۈگۈن ئەمدى ھەم گۇاڭجۇ شەھىرى، ھەم شېنجېن شەھىرىدە ئۆي ئىمارەت تىجارىتىنى قويۇۋېتىش. پۇلۇڭ بولسا سېتىۋال. باي بول، كاپىتال بول. ئۇنىڭ مەنىسى شۇنداق بولدى-دە. پۇلۇڭ بولمىسا گادا بول، كەمبەغەل بول، ئۆي ئىجارە ئېلىپ ئولتۇر دەيدىغان مۇشۇنداق قىياپەتتە. ھازىر مۇشۇ ئۈچ چوڭ شەھەر، ئالدىنقى قاتاردىكى شەھەرلەر شاڭخەي، شېنجېن، گۇاڭجۇ قاتارلىق شەھەرلەردە قويۇۋەتتى. بىز تۈنۈگۈنلەردىن سىلەرگە ئىقتىسادىي ئەھۋال ناچار دېدۇق. ئەمدى بۇ ناچارلىقنىڭ باشلىنىشى. ھازىر بۇنى خىتاي ئوبزورچىلىرى، مەسىلەن، رۇڭ يەن، سۇ شاۋخۇا دېگەنلەر تەھلىل قىلىپ، ئىقتىسادتا كىرىزىسنى يۈز بېرىشىنى ئەمدى توسۇپ قالالمايدىغان دەرىجىگە يەتتى دەپ كۆرسەتتى، ۋەتەنداش. ئەمدى ئىككىنچى بىر مەسىلە، يېقىندىن ھازىر ئامېرىكىدا يۈز بېرىۋاتقان بۇ ناھايىتى كاتتا خەۋەر بولدى، ۋەتەنداش. ئۇ كاتتا خەۋەر قانداق خەۋەر دېسىڭىز، ھازىر سابىق پىرېزىدېنت دونالد ترامپ توغرىسىدا ھازىر سوتقا بېرىش، سوتتا داۋالاش ياكى داۋالىشىش، دەۋالىشىش، دەۋالىشىش ئىشلىرى شۇنداق يۈز بەردى ئامېرىكىدا. بۇنىڭ ئۆزى نېمە دېسىڭىز، مۇنداق، سابىق پىرېزىدېنت ترامپ تۈرمىدە ئولتۇرۇپ، يېڭى ۋەزىپە ئۆتەشكە قەسەم بېرىشى مۇمكىنمۇ؟ مۇشۇنداق بىر ماۋزۇ كەپتۇ. مەن تولۇق چۈشەنمەيمەن، ئەمما شۇنداق بولسىمۇ، مۇشۇ ماۋزۇ توغرىسىدا ھازىر پۈتۈن تور بەتلىرى شۇ بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن ۋەتەنداشلارغا بىر يەتكۈزەي دېدىم، ۋەتەنداش. بۇنىڭدا بۇ خەۋەر 5-ئاينىڭ 30-كۈنى سەنلى ئاخبارات تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ماتېرىيالنى تاپشۇرىمىز. ئامېرىكا نيۇ يورك شەھىرى زاستادىللا ئۆمىكى 31-كۈنى مۇنداق ھۆكۈم قىلدى. سابىق پىرېزىدېنت دونالد ترامپ نيۇ يوركتا ئېغىزنى تۇۋاقلاش پۇلى بېرىش دېلوسى بويىچە 34 تۈرلۈك جىنايەتنىڭ ھەممىسى تۇرغۇزۇلدى. كەم دېگەندە 4 يىللىق جىنايەت جازاسى بېرىلىدۇ. ئامېرىكىدا 7-ئاينىڭ 11-كۈنى ئەڭ ئاخىرقى ھۆكۈم ئېلان قىلىنىدىغانلىقى پەرەز قىلىنىۋاتىدۇ. يەنى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ بۇ يىل مەملىكەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيى ئېچىلىشتىن 3 كۈن بۇرۇن ھۆكۈم ئېلان قىلىدۇ سابىق پىرېزىدېنت ترامپقا. ئەگەر سابىق پىرېزىدېنت ترامپقا ئەڭ ئاخىرى ھۆكۈم ئېلان قىلىنىدىغان بولسا، 2024-يىلى ئامېرىكىدا ئۆتكۈزۈلىدىغان پىرېزىدېنت سايلىمىغا قاتنىشالامدۇ يوق؟ BBC مۇنداق خەۋەر قىلدى. جەنۇب مېتودى ئۇنىۋېرسىتېتى پىرېزىدېنتلار تارىخى مەركىزى مۇدىرى جېفرى ئېنگېل مۇنداق دېدى: ئامېرىكا تارىخىدا بۇ دېلوغا ئوخشاپ كېتىدىغان يەنە بىر دېلوغا ئىككىنچى بىر مىسال يوق. قانداق سىياسىي تەسىر ئېلىپ كېلىدىغانلىقى توغرىسىدا ھازىر بىر نېمە دېگىلى بولمايدۇ. ئەمەلىيەتتە ئامېرىكىنىڭ ئاساسىي قانۇنىدا ئېنىق قىلىپ جىنايەتچى بولۇپ قالغان كىشىلەر پىرېزىدېنت سايلىمىغا قاتناشسا بولمايدۇ دەيدىغان كۆرسەتمىلىك بىر ماددا يوق. يېشى 35كە توشسىلا، ئامېرىكىدا تۇغۇلغان بولسا، ئامېرىكىدا 14 يىل ياشىغان بولسىلا، ھەرقانداق شەرتلەر بويىچە پىرېزىدېنت سايلىمىغا قاتناشسا بولىدۇ. سابىق پىرېزىدېنت ترامپ جىنايەت ۋە جازا بېكىتىلگەن بولسىمۇ، قانۇن نۇقتىسىدىن قارىغاندا يەنىلا سايلامغا قاتناشسا بولۇۋېرىدۇ. ھازىر نيۇ يوركتا بىر ئەدلىيەدە زاسادىلار ئۆمىكى 34 تۈرلۈك جىنايەتنى سابىق پىرېزىدېنت ترامپقا بېكىتتى. ئەمدى مەيەردە نېمە دەيدۇ؟ شۇنداق بولغان ھالەتتىمۇ سابىق پىرېزىدېنت ترامپ يەنىلا قانۇن نۇقتىسىدىن قارىغاندا سايلامغا قاتناشسا بولۇۋېرىدۇ. ئەمدى مۇشۇ خەۋەرنىڭ يەنە ئىككىنچى ۋارىيانتى، ئېغىز تۇۋاقلاش پۇل دېلوسى توغرىسىدا جىنايەت ھۆكۈمنامىسى ئېلان قىلىندى. سابىق پىرېزىدېنت ترامپ ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى دائىرىلىرى بۇ ھۆكۈمنى نومۇس دەپ ئەيىبلىدى. دېموكراتلار پارتىيىسى بولسا بۇ غەلىبىنى ئالقىشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا سابىق پىرېزىدېنت دونالد ترامپ پەيشەنبە كۈنى، يەنى 5-ئاينىڭ 30-كۈنى نيۇ يوركتا بىر ئەدلىيە ئورگىنى تەرىپىدىن جىنايەتچى دەپ ھۆكۈم قىلىندى. بۇ بىر تۈرلۈك تارىختا كۆرۈلمىگەن بىر مىسالدۇر. ئامېرىكا سىياسەت تەزكىرىسىنى تولۇق بىلىدىغان ھەر قايسى ساھە ئەربابلىرى بۇ مەسىلىگە تېزلىك بىلەن ئىنكاس قايتۇردى. ترامپنىڭ سايلام رىقابەتچىسى، ھازىر ۋەزىپە ئۆتەۋاتقان پىرېزىدېنت جو بايدېننىڭ لاگېرىدىكىلەر ياكى ئەتراپىدىكىلەر مۇنداق كۆرسەتتى: نيۇ يورك زاستادىلار ئۆمىكى بىر نەپەر سابىق پىرېزىدېنتنىڭ ئۈستىدىن جىنايەت بېكىتىشنى قارار قىلغانلىقى ئاشكارىلاپ بەردىكى، ئامېرىكىدا قانۇننىڭ ئۈستىدە تۇرالايدىغان بىرمۇ كىشى يوق. بۈگۈن ھازىر جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى نومۇس دېدى. ھازىر ئامېرىكىدا دېموكراتلار پارتىيىسى نېمە دېدى؟ قانۇننىڭ ئۈستىدە تۇرالايدىغان بىرمۇ كىشى يوق. ئامېرىكىدا قانۇن قانداق بولسا، ھەر بىر ئادەم قانۇن ئالدىدا شۇنداق جاۋابكەر دېدى. ھېسابتا ھازىر بۇ يەردىكى گەپ، سابىق پىرېزىدېنت دونالد ترامپ نيۇ يوركتا بىر ئەدلىيەدە زاستادىلارنىڭ ھۆكۈم قىلىشى بىلەن جىنايەتچى دېيىلدى. باشتا ئېيتتۇق، 4 يىللىق جازا مۇددىتى ئۆتەشى مۇمكىن. بىراق بۇ كىشىنىڭ سايلامغا قاتنىشىش سالاھىيىتىنى ئېلىپ تاشلىمايدۇ. بۇ يەنىلا ئوخشاشلا پىرېزىدېنت سايلىمىغا قاتناشسا بولۇۋېرىدۇ دېيىلدى. قانۇن نۇقتىسىدىن ھۆكۈم قىلىپ. بۈگۈنكى ئىش مانا مۇشۇنداق ئىشكەن. ھازىر پۈتۈن تور بەتلىرىدە مۇشۇ خەۋەر تارقىلىپ يۈرگەنلىكى ئۈچۈن مەن ۋەتەنداشلارغا ھەم مۇشۇ يوسۇندا يەتكۈزۈپ قويدۇم، ۋەتەنداش.